در دست ما یک چیز بسیار جالب نشته است. اگر پول ندارید رایگان بگیرید. أتتنا المواسم مثمرة وفاضت بأطيابها الآنية، وفينا الذي ما له موسم لأمعاء أطفاله الخاوية. تطيب القناعة في يده ولا تنحني نفسه. چی است؟ عنایت الله. عنایت الله. پرتو. السامية. تطيب القناعة في يده ولا تنحني نفسه السامية. أتتنا المواسم مثمرة وفاضت بأطيابها الآنية، وفينا الذي ما له موسم لأمعاء أطفاله الخاوية. تطيب القناعة في يده ولا تنحني نفسه السامية. تطيب القناعة في يده ولا تنحني نفسه السامية. فهل أينعت يدنا مرة وأهدت له لمسة حانية؟ تطيب القناعة. پدر چی کار میکنه؟ معتاد. معتاد است؟ خانه کجاست؟ حالا تو گشنه بودی؟ صبح گشنه میگشتی؟ خب خیلی خانم به تو نان ببر سیس و خوراکا و درکای. لا تنحني نفسه السامية. أتتنا المواسم مثمرة وفاضت بأطيابها الآنية، وفينا الذي ما له موسم لأمعاء أطفاله الخاوية. تطيب القناعة في يده ولا تنحني نفسه السامية. تطيب القناعة في يده ولا تنحني نفسه السامية. فهل أينعت يدنا مرة وأهدت له لمسة حانية؟ تطيب القناعة في يده ولا تنحني نفسه السامية وأهدت له لمسة حانية. تطيب القناعة في يده ولا تنحني نفسه السامية.